درود سدرآباد روزد سر چمک دیوان ای واجہان مصر بانکان و کار مصران و ادیبان و شاعران و راشونان و تمام باسکان. مروچی کی موضوع جناب شنک کے واجہ پاگواجہ دیوان پاگواجہ واجہ برجان ارکتا سیاہ کے بارہواں دیوان پاگواجہ قابل ہزار احترام واجہ برجان ایر کتگے بنگپ مروچی کے موضوع واجہاں 200 ملیون بلوچ دگنیا دور افتادہ کنڈ نشتگیں دا 12 یا گیشتے سرپدے واجہاں بانکاں اختیار نہ دیانت کے آواں پسند سیاہ گے 20 ملیون راج سرا مسلط بکنند. البت راج آوانا اے اختیار ضرور دند کہ اے دیوان و آئی سرپدے واجہاں و بانکاں انچشے محیط چاگردہ اڈ بکنند کے بزگی انتہائی سطح گوزگ بوگے سرجمے زند بازنوں کے بلوچانی بالگیں جنین مردین چوک چوریک جنک بچک ادارتی او دیوان وتی اڈ کتگیں دربر جہاں وانک شروع کت بکنند. حاضر وقت صورتحال تقاضا کند کے روشن سر چمک دیوان وتی دلگوش کلیں توانائی او استعدادا راج وانینگا صرف بکند. 200 ملیون بلوچانی جمعیت جمع واحق کند کے میں دیوان روزن سر چمک بجائے سیاہگ سرا دے و گیر بکنگا فیلن سید و شہید پروفیسر سباش دشیاری سیاہگ سرا اکتفا بکنند و گو ہما سیاہگا کلاس یک کا پنچ زہگاں و بالگاں کتاب یعنی نصاب نویسی بکنند. اے پیم بلوچی او ادارتی زبانہ نتہا راجہ درس کشکا پرنگے اے پیما بلوچی او ادارتی زبانہ نتہا راجہ درس کشکا پرنگے راہ بدلی 15-20 سال پد ہنوگے نسل مزن و وانندگ کے بھی آوادہ ٹیکنالوجی ہم بعض پیش رفت کنت ہما وادی ای نسل سیاہگ باروا وط ضروری قدم چست کنت ہنوگے لوٹ بزا ہنوگے ڈیمانڈ او وقت تقاضا ایشنت کے ہر چھ دستہ موجود ہیں گو ہمائی اکتفا بکن ہیں او ہمائی پر راج وانے نگا او گو حاضر محیطا راجہ ہم آہنگ ہم ربط بکنے ما بلوچاں باید بزان ہے کہ انگریزی پیم زبان سیاہگ کے فیصلہ 100 200 یا 1000 مردمہ 40-50 سالت تو کا نہ کتل بلکہ سیاہگ تہا ہر 100-200 سالہ پد تغیرات کگ ہمیں پیما ما وتی انوگے زبان عرصے کے میں دستہ ہست ہیں ہمائی پوت بزور ہیں ہمائی مطابق نصابی کتب نویسیں یکا چھ بغیر پنچا آیات بالگانا ہمائی بوانے نے او چوکانا ہم بوانے نے او یہ ہما وعدہ ادارتی ادارے ہاں وتی وانگا جاری بکنے او یہ منی دستبندی تو عرض ہیں باقی دگے ہنچو کے منی اولگے بونگا پر سرا پاس پر کنک بیتا لگت کنک مال کنک بیتا او شاید اسی طرح ہانچو لگت بال کنک بھی بال میں امید شرری ہے کنن نشتگا امیدوارا وجدل بات ہے اللہ امانہ شودرو مہربانی شودرستانی واجہاں.